السلام عليكم ورحمة الله وبركاته. سپرنگفیلڈ اسکول ماسٹر 10 حیدرآباد. بچوں آج ہم گلستانِ اردو پارٹ کے پیج نمبر 50 پڑھیں گے اور لکھیں گے. میرے ساتھ پڑھیے اور ریڈر نیم پر لکھیے. پڑھیے لکھیے. سین جن سج، سین خاف سخ، سین گاف سگ، سین فے سخ، شین رے شر، شین شین شش، شین بم شو، سین میم سم، سین لام سل، شین ہے شہ، سواد ہے سہ، سواد سین سس، سواد ہے سی، زواد بے زب، سواد رے سر، زواد نون زن، سواد میم سم، زواد لام زل، زواد ہے زہ، توئے علیف تا، توئے بے تب، توئے لے تر، توئے خاف تخ، توئے لام تل، سیم علیف جیم تال ساجد، سیم علیف کے لام ساحل، نون علیف سواد رے ناصر، رے علیف شین تال راشد، سواد دال رے صدر، شین واؤ شین ہے شوشا، رے واؤ زواد ہے روزہ، توئے علیف رے خاف تاریخ، سواد علیف ہے بے صاحب، نون علیف زہرے ناظر، بے علیف توئے لام باطل، خے علیف توئے لے خاطر، سواد علیف بے رے صابر، توئے واؤ توئے علیف طوطا، توئے ریفے طرف، واؤ توئے نون وطن، وے دال رے بدر، شین رے تے شرط، توئے رے زے طرز، بے ریفے برف، شین رے میم شرم. آج کا سبق ہم یہیں پر مکمل کرتے ہیں. اگلی کلاس میں پھر ملیں گے. اللہ حافظ.